اچ پٽ ويهه ويهه. چڱو امان، مان هاڻي ڪلينڪ تي ٿو هلان، منهنجا پيشنٽس انتظار ۾ هوندا. ٺيڪ آهي امان. ٺيڪ آ پٽ، ڀلي وڃ، پر جلدي اچڻ جي ڪجان. رات جو ايڏي دير ڇو ڪندو آهين يار؟ بابا، بابا ڪلينڪ تي پيشنٽس وڌي ٿا وڃن، ان جي ڪري ٿوري دير ٿي ويندي آهي. ۽ اسان ٻئي تنهنجي انتظار ۾ دروازي ۾ ديدون وجهي ويٺا هوندا آهيون. پٽ جلدي ايندو ڪر. او منهنجي پياري امان، تنهنجي پٽ سان گڏوگڏ آئون هڪ ڊاڪٽر به آهيان. پيشنٽس مون ڏي هڪ اميد سان ايندا آهن ته اسان ڊاڪٽر ڏي وينداسين ته ٺيڪ ٿي وينداسين. پوء ان جي ڪري مون کي ٿورو ٽائيم لڳي ٿو وڃي. آئنده ڪوشش ڪندس ته جلدي اچان. ابرار پٽ، تون گهر کان ٻاهر هوندو آهين نه اسان جي اکين ۾ ننڊ ئي نه هوندي آهي. جلدي ايندو ڪر پٽ. حاضر امان حاضر. مان آئنده ڪوشش ڪندس ته دير ڪري نه اچان. هاڻي ٺيڪ آ مان وڃان؟ مون کي اجازت آهي؟ ها بابا، جلدي اچڻ جي ڪوشش ڪجان، جي نه ته پيرن منجهه اهڙا زنجير هڻندوسانء جو گهر ۾ ڪڪڙ ٿي ويهندين، جيئن تو واري ماء مون کي پنهنجو مريد ڪري ڇڏيو آ. ها ها ابرار جا پيء، توکي ته ڄڻ مان قيد ڪري رکيو آ. الله رکئي الله. ٺيڪ آ بابا ٺيڪ آ، هاڻي مان هلان ٿو. ٺيڪ آ. الله جي امان ۾ بابا، جاڏي پير تاڏي خير، في امان الله. وري ڇا ٿيو ابرار جي ماء، ڇا تي ٻوٽ سجايو اٿئي؟ وري ڪهڙي اربع خطا ٿي آهي مون کان؟ اربع خطا ته مون ڪئي آ نه، توکي قيد ڪري، ائين نه؟ تون سدائين ابرار جي منهن تي مون تي ٺٺوليون ڪندو آهين. صفا ڪا چري آهين ڪلثوم، مڙئي مذاق ڪرائي مان تون وري کڻي منهن سجايو آ. باقي ابرار پٽ جي سامهون مون سان ائين مذاق نه ڪندو ڪر. چري، چري مڙئي ابرار کي کلائڻ جي لاء توسان اهو ڊرامو ڪيم. ابرار جي بنا کلڻ جي ائين ڪلينڪ تي هليو وڃي ها ته هن جو سڄو ڏينهن خراب گذري ها. ان ڪري مڙئي ٿوري مخول ڪئي مان جيئن کلندو گهر مان نڪري. هن جو کلڻ اسان جي لاء ڪيڏي خوشيء جي ڳالهه آهي. ادا ڳاهه به شيخ صاحب کي موڪليو آهي اوجر ڪرائڻ جي لاء. ٺيڪ آهي ڳاهه کي چڱي نموني سان اوجر. ادا سٺو اوجر ڪيو آهي اصل ۾ هي ڏسو نئون پيو لڳي. يار جاويد هي ڏس. هن جو هي پتلو هتان اڃا ٽٽل آهي. ان کي به ٻه ٽاڪا هڻي سڌو ڪري ڇڏ. هي وٺ ڇڏ. جي ادا، ڳهه اوڌر ڪري انهي کي ٽاڪو هڻي ڇڏدس. ها راشد مان ٿورو ڪم سان ٿو وڃان. جيڪڏهن شيخ صاحب جو فون اچئي ته هن کي سمجهائي ڇڏجانء، سڀاڻي سمورا ڳاهه ملي ويندا. صحيح آ؟ ٺيڪ آهي ادا. وري به ڪراچي واري پارٽي کي توهان فون ڪري ڇڏجو. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.